ٿي ڏيکار. خير اٿس. بابا مان پنهنجي هنن ڀائرن ۽ مٺي ڀيڻ ۽ تنهنجي مٿان تنهنجي مرڪ مٿان هزار بار ٿورو هاڻي ڏسجو. ها منهنجو فريم گهڻو آ مگر. ها ته ٿورو. ڪون ٿي منهنجو صحيح آ سر اهو. پٽ بولا نه ته مٺي ڏي ڇڏ. ڪري ڏيکاري ڪري ڏيکاري ڪري ڏيکاري لا وزير ڪري ڏيکاري. ها هيڏانهن بيٺو. هي جي لاء نه اوڪي ته. رڪارڊنگ ٿو ڪري. هاڻي ڳالهائي. ها. گوهر پٽ هي سر تنهنجي مٿان قربان آ. گوهر پٽ هي سر تنهنجي مٿان قربان آ. ڏس وزير ڏس ڏس معنيٰ پير تي چمي نه ڏيس. نه چمي ڏيندس. پير تي ڏيس نه چمي. ها ها چمي ڏيندس. هي آيو آ هيئن بس وي وي ويٺو. تان اٿو نه تان اٿو نه. نه. بس تون ائين هٿ وجهجان. ها. ٿورو ٺيڪ ٿا ڪٽنگ وٺنداسين. ڪٽنگ ٿيندي. ٺيڪ ٺيڪ آ. اهو آهي. اهو. ٺيڪ آ. هلو مدر صاحب. اٿڻ سان جملو بابا. ان کي کٽائي مون کي منهنجي ڀائرن مٿان پنهنجي ڀيڻ مٿان ۽ تنهنجي مٿان. وزير صاحب اچو سائين. اچو سرڪار. هاڻي هاڻي چئو. ها ها اهو اٿڻ کان بعد ۾ چمي ڏئي بعد ۾. بعد ۾. يس رڪارڊ. ابا ڏسو سڀ مظهر کي رڪارڊ ڪيو مظهر. ڪجو وزير صاحب. تنهنجو پهريون جملو پوءِ تون آئين چمي ڏئي هن اٿاري وري مٿان نڙ چميس. بابا هن گوهر جو سر پنهنجي ڀائرن مٿان پنهنجي ڀيڻ مٿان ۽ تو بابي جي مٿان قربان آهي. باقي جملا پوءِ تي پوءِ وٺندا. يس رڪارڊ ڪيو سائين. پٽ گوهر هي سر تنهنجي مٿان قربان آ. بابا سائين هن گوهر جو سر سڀني ڀائرن ۽ ادي ۽ توهان جي مٿان قربان آهي. اوڪي. اوڪي اينڊر. ها پوءِ ته جملا جملا پوءِ وٺندا. اهو بس اينڊ. ٻيو ڪجهه؟ منهنجا ڀاءُ تون لائون لهندي. منهنجو ڀاءُ منٺار لائون لهندو. هتي آخري جملو. منهنجو ڀاءُ منٺار لائون لهندو پنهنجي سيج سجائيندو. منهنجي دعا منهنجي ڀاءُ سان گڏ آهي. ائين چئو بابا سائين منهنجي دعا ها منهنجي ڀاءُ منٺار سان گڏ آهي. منهنجو ڀاءُ منٺار لائون لهندو سيج سجائيندو. هن ڀاءُ جي پنهنجي ڀاءُ منٺار لاءِ دعا گڏ آهي. دعا آهي. رڪارڊ ڪيو مظهر. بابا سائين منهنجي دعا ڀاءُ احسان جي مٿان منٺار. ڀاءُ منٺار سان گڏ آهي. ها ڀاءُ منٺار سان گڏ آهي. ها ته هو لائون لهندو ۽ سيج سجائيندو پنهنجي سيج سجائيندو. بابا سائين منهنجي دعا ڀاءُ منٺار جي ڀاءُ منٺار سان گڏ آهي. گڏ آهي. حق ۾ آهي. ها ڀاءُ منٺار سان گڏ آهي. جي. بابا سائين منهنجي دعا ڀاءُ منٺار سان گڏ آهي. انشاء الله هو لائون لهندو ۽ سيج ماڻيندو. وير وير وير. وي سائين ڪلهي تي هٿ رکوس دل جاءِ ڏيو پٽ کي. تون به نجف رکيس. تون به نجف. پريشان نه ٿي. اوئي. مين ڀلا سان. ٺيڪ. ڍن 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 ڍن. ادا وٺ هاڻي ڊرائيور. سائين گهڻي وقت بي ٿي ٿئي ڳوٺ ئي پري ٿس. ابو ڳوٺ به ائين نه آهي. سرڪاري ادارا بند ٿي ويا نه سر. نه بند ڪونه ٿيا ٽائيم ڪونه. ڪرونا جو ٿي سر 20 ڏينهن جي لاءِ ڪرونا جو ٿي وئي. ۽ خبر نه ٽائيم سان رات سئي ڪيس رهڻ جو سائين اڄ ڪونه ٿو رهان واپس ٿو وڃان. سائين اسان خبر پئي سئي ڪيس ۾ پئسا پروگرام ٿيندو. ائين نه ڪر سائين. هاڻو تنهنجي بوم لڪ ٿي اها ڇوڪري بيٺي آهي. هن ڇوڪري LCD پاسي نه بيٺي آهي. ڇوڪري کي چئو، پنهنجي ڌيء کي چئو، ڌيء مٺي، ڇورا ڇنا آهن، ڇورا ڇنا آهن، نڀاڳا يتيم. ڌيء مٺي، ڇورا ڇنا آهن. بابا اڌ گلاس پاڻي ٿي پياري. هيڏي پٽ هيڏي ٻه چايون توکي پيارڻيون آهن. ائين توکي ڇڏ ڇڏيندوس. هتي ڏس بابا. سائين هن ننڍڙي کي ڏس اهو. ڇورا ڇنا آهن. ناراض ٿو ٿئي نه پٽ. نه با. ڌيء مٺي، ڇورا ڇنا آهن، نڀاڳا يتيم. ڇورا ڇنا آهن، نڀاڳا يتيم. سائين ننڍڙي کي ڏس اهو. ڪيو. ڌيء مٺي، ڇورا ڇنا آهن، نڀاڳا يتيم. ۽ يتيمن جو ته آقا دو جهان، آقاء دو جهان، ايترو چئو. ۽ يتيمن جو ته آقاء دو جهان. ۽ يتيمن جو ته آقاء دو جهان. ۽ يتيمن جو ته آقاء. ٻنهي جهانن جو سردار چئو. ۽ يتيمن جو ته ٻنهي جهانن جو سردار. ۽ يتيمن جو ته ٻنهي جهانن جو سردار آهي. ٻنهي جهانن جو سردار چيو آهي سائين. ۽ يتيمن جو ته ٻنهي جهانن جو سردار. ات بير. ۽ يتيمن جو ته ٻنهي جهانن جو سردار. ۽ يتيمن جو ته ٻنهي جهانن جو سردار. حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم. حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم. بي سهارا بڻيا هيا. بي سهارا بڻيا هيا. مٺي ڳالهه آهي. اهو ته ٺيڪ آهي پر بابا اهي ڀائر سڌرندا ناهن. سڌريل ناهن پليو. الله سڌاريندن ڌيء باقي ڇورا آهن نڪما. الله سڌاريندن ڌيء پر ڇورا آهن اصل نڪما. ٺيڪ آهي. اڳتي وڌ وزير صاحب. وڌون ٿا. نالو هيو بي نه رهو وزير صاحب جلدي وڌ. پليو الله سڌاريندن زين مٺي. نه ته ڪمدار خالق اڳتي وڌي ويندي. حاڪم پٽ اوهي ويٺو ٿي حاڪم. حاڪم پٽ. چيس جي بابا چوين ته جي تنهنجي مرضي آهي. جي بابا سائين. ٺيڪ آ بابا. رڪارڊ يس ڪيو. حاڪم پٽ جي بابا سائين. اوڪي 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 اوڪي. ٻيو وري شارٽ لانگ شارٽ. جملو ڏي وري ڪنهن جون ٿيون جهمريون لڳن. پر هي ته مٺيء جو جملو ٿيو ته منٺار زين. مطلب ڳالهه منهنجي پئي هلي. مطلب ڳالهه ادا منٺار جي پئي هلي. جملو ڏي. تون چئو مطلب ڳالهه ادا منٺار جي پئي هلي. تنهنجو جملو آ صاحب شاديء جي. منهنجو آ؟ ها. صاحب شاديء جي. ها. ماستر آ. ها سائين. سائين هاڻي ڪير چوي هي چوي يا نه ڪير چوي؟ تون چوندين ٻيو ڪير چوندو بابو چوندو ٻارو. وٺي چئين ته. اسان چئون. تون چئو جملو مطلب ڳالهه منٺار ڀاء جي پئي هلي. مطلب ڳالهه منٺار ڀاء جي پئي هلي. تون چئو ها ها ادا جي شادي جي ڳالهه پئي هلي. هاڻي هيڏي ڪري چئون هيڏي ڪري چئون. هيڏي پاڻ ۾ ڳالهايو. پاڻ ۾ ڳالهايو. هيڏي ڪجهه مون کي ڪجهه. ڪيو با. هاڻ ڇا چئون ٿورو ٻڌايو. مطلب ڳالهه ادا منٺار جي شادي جي پئي هلي نه. بابي سائين چئو بابا مطلب ڳالهه ادا منٺار جي شادي جي پئي هلي نه. سائين ڌڻي بخش ڏسي ويو سائين جي. بابا مطلب ڳالهه ته ڳالهه ادا منٺار جي شادي جي پئي هلي نه. تون چئي وڃي سائين وڪيل. تون هت چئي وڃ ها ادا منٺار جي شادي. سائين وري چئجو ڀائو نه چئو ڪيو. بابا مطلب ڳالهه جو ته ادا منٺار جي شادي جي ڳالهه پئي هلي نه. ها ها ادا منٺار جي شادي جي پئي هلي. ادا مطلب ڳالهه جو نه. ادا بابا مطلب ته ادا منٺار جي شادي جي ڳالهه پئي هلي. ها ادا شادي جي ڳالهه. ها ادا سڄڻ تون چئين ها ادا سڄڻ شادي جي ڳالهه. رڪارڊ ڪيو. مطلب ته ادا منٺار جي شادي جي ڳالهه پئي هلي نه. ها ادا سڄڻ شادي جي ڳالهه پئي هلي. اوڪي اوڪي. ٻيو ڪو آهي شارٽ؟ ها ڀا هاڻي شارٽ ڪمال جو شارٽ رکنداسين منصور بلوچ جو. واهه. هئي هئي. ابا هيڏي ڏسو استاد هيڏي سائين کي ڏسو ٽوپي واري ڀائو کي ڏسو چاچا وڪيل تون به منظور هو. چاچا سائين. استاد کي ڏسو. چاچا سائين تنهنجو جملو آ. سائين هيڏي ڏسو. گوهر پٽ هي سر تو مٿان قربان. گوهر پٽ هي سر تنهنجي مٿان قربان آ. گوهر تون اٿي اٿي بابا جي قدمن تي آئين پير چمي اٿي وري نرڙ چميس تان وري هي ٻانهن کي کڻي مٿي ڪجوس پوء نرڙ چمندين ٺيڪ آ پير چمجانء. ايڪٽر ٿي جائين بابا بابا مان پنهنجي هنن منهن ته ڀائرن ڌوتل آ نه.